ضلع کیچ ءِ سب تحصیل زامران ءِ بیپاری شخصیات و معتبرینانی یک دیوانے ادا تربت ءَ تعلیمی چوک ءِ کرا مسجد ءَ ادا نوں برجاہ انت و اے پاک ایران سیمسری بیپار ءِ حوالہ ءَ گپ و تران کنگاں، شور و صلاح کنگاں۔ ما اشان جست کنیں کہ اشانی جیڑہ چی انت و لوٹ چی انت۔ کہ مرچی ما ادا گپ و تران کتہ، گفت و شنید آ روزگار ئیگ انت۔ آ روزگار اودا دگہ کاروبارے، دگہ ذریعہ معاش وغیرہ نی الا بارڈر۔ مئے درہیں علاقہ بارڈر ءَ منحصر ہے۔ بلکہ بالخصوص مکران یا پورے بلوچستان، بلے مئے علاقہ چونکہ ما بارڈر لائن ءَ مئے آبادی ہیں، تو نوں ما کستیں ہمے وڑا مرچی یک جاگہ 2 سال ءَ بعد پدا صبر کتا، باز، 2 سال ءَ بعد پدا یک جاگہ آتکا جمع بوتگیں کہ مارا کستیں خدا را پلیز مئے ہمے بارڈرانی کہ نوٹیفیکیشن بوتا، گربن ءِ کراسنگ پوائنٹ ءِ یا دشتک ءِ، اور آئی مستریں کستیں کاروباری جاگہ کہ آ پوائنٹ ءِ کہ آئی ہر طرفا کستیں روڈ و آ کہ ملنگ گوں پنجگور ءَ، گوں بلیدہ ءَ، مطلب آہاں کستیں کوہی علاقے، ظاہری گپے آ ایریا یا کوہ و چشیں چیز نے، چڑھائی وغیرہ تو آ جہلگی، تو ما ہمے گزارش، مئے مخلوقات درا جمع بوتا، ہما عمائدین، سول انتظامیہ اور چہ آئی جی ایف سی صاحبہ کہ تو جہلگی ءِ اپروول ءَ باقاعدہ نوٹیفیکیشن اور اپروول ءَ بکن گوں۔ تو لوٹ کنگ بوت کہ جہلگی بارڈر بیپار ءِ حوالہ ءَ چہ پچ کنگ بہ بیتیں تاکہ دمگ ءِ مردماناں کہ آسراتی بہ بیتیں۔ دیوان ءَ اے ہم گوشگ بوت کہ زامران کہ یک پدمنتگیں ضلع کیچ ءِ دمگے، بلے آؤد ءِ مردم تیل ءِ بیپار بہ بیتیں یا کہ راشن ءِ کہ بیپار بہ بیتیں، بندش ءِ سوب ءَ چہ بازیں جیڑھانی آماچاں و دمگ ءِ مردم پہ آرت ءُ اے دگہ راشنانی واستہ ہم باز جیڑھانی آماچ۔ عکس کش مہراب خالد ہوریا، ماجد صمد، وش نیوز، تربت کے۔